بسم اللہ الرحمن الرحیم۔ بلوچستان رنگ نا پروگرام تلارگال اٹ نم تون اوار ان، ای اٹ عبدالرازق کباوکی۔ مکتبہ درخانی۔ اسہ وار ولدا نا بشخ آن ہیت ءِ شروع کینہ کہ مکتبہ درخانی نا ہرا سروک ئس، او مدرسہ درخانی نا ہم سروک ئس، ملا فاضل درخانی۔ تو اسہ گڑاس ننے داڑے منوئی تمک کہ تحریک دے تس، مکتبہ نا کنڈا تحریک دیر تس دا ادارہ ءِ۔ براہوئی ٹی، بلوچی ٹی ہرا شینکاری نا عمل ءِ، کتاب آتے مون آ ہتنگ نا عمل ءِ، اونا تحریک، اونا بنیاد دیر مننگ کروئے۔ نن گڑاس ننو اشارہ غاتے ہرنہ، ہرافتیان نن مفروضہ جوڑ کینہ کہ دانا مکتبہ درخانی نا مدرسہ غان مکتبہ اسکان نا سفر اور اوکان پد مکتبہ نا تحریک اسے نا وڑ مونی بننگ نا سبب دیر ئس یا اونا سرخیل نن دیر پاننگ کینہ یا اونا آئیڈیا ہرا تروک دیر پاننگ کننگ کینہ۔ دا بارہ ٹی کنا جند ئنا خیال دادے کہ مولانا نبو جان بلوچ صاحب اسہ ننو تحریک اس تو اوار مدرسہ درخانی تون گنڈنگا، ہراڑان پد او کہ ارے کتاب آتا شینکاری نا عمل آ چکار کرے۔ دنکہ نن مالو پارینن اسہ ارا وار کہ او تحفۃ العجائب نا مسودہ ءِ پٹا اور او فیصلہ ہلک کہ دادے شینک کروئی ءِ اور مولانا فاضل نا اجازت ہلکنے، اوڑتون صلاح کرینے۔ دا بارہ ٹی نن تو نوشتہ کریر کہ اوڑان اجازت ہلکنے، ای تو پاوہ کہ او صلاح کرینے اور اسہ آئیڈیا اس تسنے کہ نن کتاب آتے شینک کننگ کینہ۔ دا وجہ ای یقیناً مولانا فاضل صاحب مکتبہ درخانی نا سروک ءِ، تو ای the credit اوڑان یقیناً ہلنگ تو کپرہ کہ او شینکاری عمل نا، چھاپ، کتاب آتا چھاپ و تالان کننگ نا عمل نا بھلا ءِ، یا مکتبہ درخانی نا یقیناً کریڈٹ اوڑکن ءِ، لیکن ای دا ہیت ءِ پاننگ خواوہ، تینے ٹی وس اس پیدا کننگ نا کوشش کرینٹ کہ مکتبہ درخانی ءِ کتاب آتا شینک کننگ نا آئیڈیا یقیناً ملا فاضل، ملا نبو جان نا مروئے۔ اولیکو ہرا کتاب نن سمجھن کہ ہرا شینک مسنے، تحفۃ العجائب یا مطلب اونا بارہ ٹی فیصلہ کننگانے کہ دادے چھاپ کننگے، تو دا ملا نبو جان نا فیصلہ ءِ اور اونا پٹ پول ہم ارے، ولدا اوڑان دمدستی پد اونا ولدا ارٹمیکو ہرا جند ئنا تے کاریم ءِ او مونا بریک۔ ولدا نن ہرنہ کہ تانکہ داسکان کہ مکتبہ درخانی تینا نت تیا سلتنے، ولدا اسہ پوسکنو بندغ اس دا نیام it بریکک۔ مولانا فاضل صاحب نا رحلت مریک، کزیت مریک، 1896 ٹی، تو مولانا عبدالحئی درخانی بریک۔ داڑان پد مولانا عبدالحئی درخانی نا ہم ہرا کردار ءِ او شینکاری عمل اٹی پریس آتسکا ہننگ اور ہندا کاریم تے مونی دننگ ءِ، ولے نن ہرا اشارہ غاک ننے ملرہ، مولانا نبو جان ءِ the credit ایتنہ، اوکان پد اونا ولدا ہرا کتاب آک بسر، تحفۃ البلوچ یا ڈاکٹر عبدالرحمن براہوئی صاحب اودے ناصح البلوچ پائک، یا مننگ کیک دا ارا کتاب مریر، ناصح البلوچ و تحفۃ البلوچ، لیکن ولدا اسہ جاگہ اس پین اسہ پن اس ناصح البلوچ نا پن اٹ ہرا کتاب نا پن بریک، او مولانا عبدالباقی درخانی نا مرے۔ داسہ دا ہیت ءِ ولدا پٹوئی مریک، ولدا داتے پک کروئی تمکک کہ دا کتاب ہرا ناصح البلوچ ءِ، دا اسہ کتاب اسے یا ہندا پن نا ارا کتاب ءُ۔ انتئے او ٹائما دا گڑاتیٹ پرخ کننگتنے کہ اسہ ارا بندغ اسہ پن نا کتاب انتئے امر چھاپ کیر۔ نن تو دا بارٹ اسہ شاہدی اس پین ہم ارے کہ شمائل شریف ہرا کتاب اسے نا پن ءِ، او بلوچی ٹی ہم ارے، او براہوئی ٹی ہم ارے، اور براہوئی ٹی اودے مولانا محمد عمر دین پوری صاحب نوشتہ کرینے، بلوچی ٹی مولانا حضور بخش جتوئی صاحب کرینے۔ تو ننے دا گڑاٹی مطلب ڈاؤٹ افک کہ اسہ پن، ارا پن اسہ کتاب، اسہ پن نا ارا کتاب مننگ کیرہ۔ تو ناصح البلوچ اور تحفۃ البلوچ، ای نیام اٹ داتے ایسٹ دا وجہ غان کہ تحفۃ البلوچ تو مولانا نبو جان نا اسہ کتاب اسے نا پن ءِ، بھاز جاگہ ناصح البلوچ، بلکہ بھاز جاگہ نے ڈاکٹر عبدالرحمن براہوئی صاحب تینا کتاب اٹ قدیم براہوئی شعراء ٹی دادے کوٹ کیک کہ او ناصح البلوچ لکھانے تے، او تحفۃ البلوچ لکھتنے تے، لیکن اسیر عبدالقادر شاہوانی تحفۃ البلوچ لکھانے تے اور او انت ٹی مواد آتا ہیت کیک و تاریخ آتا ہیت کیک و نوشتوک نا پن نا ہیت ءِ کیک اور سرجمو آرٹیکل اس تے اونا ارے دا بارٹ۔ تو the doubt اس ارے تانکہ نن ہمو مسودہ نا جند ءِ خنپنہ۔ مطلب ای دا پاننگ خواوہ کہ مولانا نبو جان شینکار ہرا شینکاری نا تحریک ءِ کہ براہوئی زبان اٹ، بلوچی زبان اٹ نوشت آتے شینک و تالان کننگ نا تحریک ءِ، اینا بنیاد اوڑتو گنڈنگ مریک کہ دا انیشیٹو ءِ او ہلکنے، دا فیصلہ ءِ او کرینو۔ ولدا اوکان پد اونا مار بسنے، عبدالمجید چوتوئی، اونا ہم کہی کتاب آک اریرک، او جتاؤ سرحال اسے، ولدا اوڑا ہیت مریک۔ ولدا اخس کہ اوکان پد بسنو تو دا مولانا نبو جان نا ہمو انیشیٹو یا ہمو فیصلہ نا ءِ ہرانا بنیاد ءِ او تحفۃ العجائب آن بنا کریسس۔ تو ولدا نن ہُرنہ کہ مکتبہ درخانی، بھاز جاگہ دا سوال کننگک کہ مکتبہ درخانی ری ایکشنری ءِ۔ تو صرف اسہ سوال اسے نا تے دا پروگرام ٹی جواب ءِ یا جواب ءِ تفرہ یا جواب ہندا سوال نا اسہ پش و ورندیس نا پٹنگ نا کوشش ءِ کیوہ۔ او دادے کہ ری ایکشنری ارے یا اف، دا تو بھاز بھلو سرحال اسے، داڑا بھاز گپ کروئی تمک، ولے اسہ ٹک اسے ہیت کیوہ۔ صرف دا گڑا داڑے کوٹ کننگ خواوہ کہ سوال دادے کہ بائبل 1905 it Schank مس یا اسہ باب اس تے 5 اٹ، اسٹ 6 اٹ، اسٹ 7 اٹ ترجمہ کننگار۔ تو براہوئی نا قرآن پاک نا ترجمہ ءِ 1914 ٹی مکمل کننگا۔ بلوچی ٹی قرآن پاک نا مروکا ترجمہ ءِ 1914 ٹی مکمل کننگا۔ تو دا تو ری ایکشنری مریک۔ اگر نن دا وڑ ہُرن تو پٹ پول نا رد it the re ایکشنری سے کہ 5 اٹ ءِ چھاپ مس تو انت ٹی 14 ٹی دا مون آ بس اور شینکاری نا ٹائم آ 2 سال لگنگ ءِ۔ دا ہم اسہ اہم انت اسے، ٹک اسے کہ 14 ٹی مکمل مس، 1914 ٹی مکمل مسر ہڑتوماک۔ براہوئی ٹی قرآن پاک نا ترجمہ، بلوچی ٹی ہڑتوماک مکتبہ درخانی نا پڑ آن مسنو۔ مولانا محمد عمر دین پوری براہوئی ٹی کرینے ترجمہ، مولانا حضور بخش جتوئی کرے بلوچی ٹی ترجمہ کرینے۔ دا 1914 ٹی مکمل مسر اور 1916 اسکان شینکاری نا عمل آن گدرینگار اور 16 ٹی بلوچستان آ واپس بسر، لاہور آن ہننگ بننگ مولانا عبدالحی درخانی صاحب نا خواریک او ہنا اور شینک کرفے تو 2 سال آن پد واپس ہم ایس تا۔ دا اور دا وڑ ہرن تو دا ری ایکشنری ءِ، ولے بھاز آ نوشت آتیان دا ہم درک لگک کہ 10 سال مولانا محمد عمر دین پوری صاحب دین پور ہرا اونا علاقہ ءِ، اوڑے 10 سال گوشہ نشینی کرے، صرف دا کاریم کے کہ او براہوئی زبان اٹ قرآن پاک ءِ ترجمہ کے۔ تو اگر نن دا 10 سال کشنہ، 14 غان تو 1904 مریک، اور بائبل ہرا ٹائم چھاپ مسنے ترجمہ تو 1905 ءِ۔ تو دانا مطلب دادے کہ قرآن پاک نا ترجمہ نا کاریم بائبل آن مست مسنے۔ انتئے کہ نن دا اسل پاننگ کپنہ کہ اوفتے، مولانا محمد عمر دین پوری اسے دا درک مروئے کہ داسہ بائبل ترجمہ مریک تو اوڑان مست نن قرآن پاک ءِ ترجمہ کین۔ او 1904 it the کاریم ءِ شروع کریر، اوفتان فوراً پدا چھاپ تو مس، لیکن ایتو لازمی پاش و انت اس الو، اوفتے آ پاش الو یا اوفتا مون آ الو کہ داڑا کاریم مننگ ءِ، تو اسہ سال اس آن پد اوفتا چھاپ مس اور مولانا محمد عمر دین پوری صاحب او ٹائما ڈاڈر اٹ یا مارکیٹ نا جاگہ سے ٹ الو، او دین پور اٹ اسکہ، ہرا اسہ خلق اس اسکہ، اوڑے گوشہ نشینی کرے اور دا 10 سال مولانا حضور بخش جتوئی صاحب ہم گوشہ نشین مس اور 10 سال it the کاریم تے کریر، ولدا مونی بسر۔ تو ہرا ری ایکشنری معاملہ ءِ، او بائبل اور قرآن پاک نا ترجمہ نا، او تو کنے لگپک کہ دا ری ایکشنری عمل اس ئس، دا انیشیٹو اس ئس، تینے آن اسہ فیصلہ اس ئس کہ قرآن پاک ترجمہ کننگے، دنکہ شروط الصلاۃ اور تعلیم اسلام داکان مست ترجمہ کننگاسر۔ مکتبہ درخانی آ پین ہم ہیت کینہ بروکا مجلس آتیٹ۔